نہ ہزاریں دی خاطر۔ ہک پتر اوندا دبئی ہا نا، مرݨ والے دا یا مرݨ والی دا ہک پتر دبئی سعودی ہا۔ جنازہ ہا، سویرے 7 وڄے اوں آکھے رکا ہے، جے تک میں نہ آواں، جنازے دا اعلان نہ کرائے۔ 7 وڄے دا اعلان، جنازہ پڑھیندا پئے ݙینہہ کوں 3 وڄے۔ ہک بندے دی خاطر تساں کتنی گھنٹے انتظار کیتی ہے؟ اے دیر کائنی تھئی، ہݨ دیر ہی تھئی ہے جیڑھی 2000 بندہ 2 منٹ گھننا چاہندے۔ یعنی تاں زیادہ دیر تھی ڳئی۔ آہدے جائز ہی کائنی دعا منگݨا، اتھاں پھس ویسے۔ آہدے جنازے دے بعد دعا منگݨا جائز کائنی۔ کیوں؟ ایہو ثبوت کائنی۔ تے جیڑھا مسجد دا محراب ہے، اے ثبوت ہے؟ سبحان اللہ۔ نبی سائیں مسجد بݨائی ہے، صحابہ وی، محراب ہئی کائنا، اے بعد وچ بݨے۔ ہݨ پہلے ہیں کوں ڈھہا ولا۔ آہدے ثبوت ݙیو سئیں جنازے دے بعد دعا دا۔ اے جیڑھا قرآن تے زیراں زبراں لائی پئے، ایندا ثبوت ہے؟ قرآن جو رب نازل کیتے، نہ زیراں ہن، نہ زبراں، نہ شداں، نہ مداں، نہ نقطے ہن۔ ہݨ کھا کھچا ولا۔ ہݨ ݙے ثبوت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتنا ایسا چیزاں جیڑھا بغیر ثبوت تے چلدا پئے توں۔ اچھا، اے ݙسا، کتھائیں حدیث اچ ہے کہ بندہ مطلب ہے کہ 6، 6 مہینے ونڄے تے ٻئے کوں تبلیغ کرے، گھر دی پرواہ نہ کرے؟ ایندا ثبوت ہے؟ اچھا، بس۔ تاں واسطے سارے اہل سنت کوں چھیڑے نہ کر، توں اپݨا ٹانگا ٹور۔ سب پناں نے۔ سبحان اللہ۔ سمجھی ڳالھ ہے؟ پاک نبی سئیں سواری کیتی ہے خچر دے اتے، گݙاہ دے اتے، حضور سوار تھئن اٹھ دے اتے، نبی سئیں سواری کیتی ہے گھوڑے دے اتے۔ اے اولے کاراں ہن، ڈالے ہن۔ ہݨ کہیں مسلک دے ملا تے مفتی دی سواری او گݙا ہے، ٻلہاویں تے نہ پہلے او کھاندڑی گھما، کیوں طبیعت نہیں کردی؟ یار جیڑھا کم نبی سئیں کیتے تساں او کرݨے نا، تے پاک نبی سئیں کار تے ٻیٹھے کائنی۔ نبی سئیں دی سواری کیا ہئی؟ گھوڑا، اٹھ، خچر، دراز گوش۔ ہݨ ݙسا کہیں وہابی، دیوبندی، شیعہ یا سنی مولوی آندا ݙٹھے کہیں مطلب گݙا تے پیا آندا ہووے یا خچر تے چڑھیا ہوندا ہووے یا گھوڑے یا اٹھ دے اتے؟ کیوں؟ تیݙے مطلب یکے چیزاں چاہیدن۔ تے نبی دی عظمت واسطے صلوٰۃ و سلام ہی جائز کائنی۔ مطلب ہے، اچھا اے ݙسا، ہک گھر ہا مدینے پاک وچ ݙو منزلہ۔ نبی سئیں گزردے پئے ہن تے ݙو منزلہ مکان حضور کوں نظر۔ حضور فرمائے، کیندا گھر ہے؟ انہاں کہتے، فلانے تہاݙے صحابی دا۔ حضور فرمائے، اچھا، مطلب اے ہے جو سارے صحابہ کولوں پاوݨ واسطے چادر کائنی سردیں وچ، اتوں پاوݨ دی چادر، کمبل تے کھیس کائنی، ایندا گھر ݙو منزلہ۔ حضور نے ایہو لفظ الوائے نہ، چپ تھی ڳئے۔ کجھ دیر بعد او صحابی پروں آ ڳئے۔ اوں کئی دفعہ الائے، حضور رخ ہی کائنی ݙتا۔ نبی سئیں رخ موڑ گھدے۔ او ایݙو آئے، حضور رخ ایݙے کر گھدے۔ پچھوں ݙر کے پچھاں دوستاں کول پچھدے، یار خیر تاں ہے، نبی سئیں ناراض کیوں ہن؟ صحابہ کہ ساکوں ٻیا کوئی پتہ کائنی، جیڑھا تیرا ݙو منزلہ گھر ہے نا، اے حضور کوں پسند کائنی۔ نبی سئیں جئیں پاسے ویندے پئے ہن، کم دے اتے واپس ولن، ݙوہائیں منزلہ مکان تلے آئے لاتا۔ اوں بھن کے بھکا سٹے۔ اوں کہ جیڑھی چیز یار کوں نہ بھاوے، سارے کولوں کیوں رہوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙو منزلہ مکان۔ اوں صحابی نے بھن چھوڑے، تروڑ ݙتے۔ ایرے کڈھ کے ٻاہر ولا سٹے نے۔ نبی سئیں واپس ولے، حضور فرمائی تھے ہݨ مکان آ، او آکھدے اوں بھن گھدے۔ جو جیڑھی چیز نبی کوں نہ بھاوے، سارے کولوں کیوں رہوے۔ اتھاں تے ݙو منزلہ مکان نہ چلدا۔ ہݨ ملاں دی کوٹھی چیک کرو۔ سبحان اللہ۔ اہل حدیث دی، دیوبندی دی، شیعہ دی، سنی دی، مسلک تے چونکہ سارے ہن نا۔ کیا ہݨ ݙو منزلہ جیندا مکان ہے، او بھنݨے دے؟ ہݨ کتنا منزلہ کوٹھیاں ڳیاں کھڑے، کئی کئی فلیٹ ہن پئے۔ اے یکے تیݙی ترقی دے سارے کم جائز ہن۔ آہدے سئیں صحابہ کرام نبی سئیں دا میلاد منایا جیڑھلے حضور پیدا تھئے۔ پہلے ݙسا صحابہ ہن سہی ہوں ویلے؟ کوئی تیرے کولوں پچھے، چاچا، او جݙاں پرنیا ڳیا نہ ہوویں، اولاد تیݙی کتی ہئی؟ جݙاں پرنیا کائنا ہوویں چاچا، او تیݙے ٻچے کتی ہن؟ جواب ݙے ویسے؟ جݙاں پرنیا کائنا ہوویں، ملنگڑی دے گھر والی دے متھے نہ لڳا ہوویں، اولاد کتی ہاوی؟ ݙسا سڳدے؟ توں آکھسیں، اوئے اللہ دا بندہ، پٹھا سوال ہے، پہلے شادی دا پچھ، ول اولاد دا پچھ۔ پہلے نبی دا آوݨ پچھ، حضور دا ولادت تے میلاد پچھ، ول صحابہ دا پچھ، ول اڳلی ڳالھ پچھ۔ سبحان اللہ۔ مطلب ہے حضور پیدا تھئے، آپ دی ولادت میلاد ہویا ہے۔ ول 40 سال تک حضور چپ رہ ڳئے، کہیں کوں ݙسایا کائنی نے جو میں اللہ دا نبی ہاں۔ 40 سال بعد فرمائے نے کہ انی رسول اللہ الیکم جمیعا، بے شک میں نبی تساں سارے واسطے اللہ دا رسول بݨ کے آیا۔ صحابہ پچھے آوݨ شروع تھئے تے حضور جے ویلے پیدا تھئے نے، ہک صحابی وی کائنا ہئی۔ تے ثبوت کیا ݙیوں؟ مسئلہ سمجھ آ ڳئے؟ سبحان اللہ۔ لہذا جھیڑا نہ کرو، اصل جھیڑے مسلک دے جیڑھے نا، او دعاویں تے نہیں۔ اصل ہک ٻئے نال جیڑھے مولوی اساں رسے ودے ہیں نا، او مسئلہ دعا دا نہیں، نہ لنگر دا ہے، نہ یارہویں دا ہے، نہ نوٹھے چمݨ دا ہے، نہ مطلب ہے کلے کل کھاݨ دا۔ اصل مسئلے ٻئے ہن، جیڑھا کہ جو ایک قرآن ادھا ہے، ٻیا قرآن امام مہدی گھن آسی۔ جیڑھا آہدے قرآن ہائی ڈھیر تے صحابہ لکا گھدے۔ جیڑھا آہدے سپارے 40 ہن تے 10 صحابہ لکا گھدے۔ جیڑھا آہدے جبریل آیا ہا حضرت علی دو تے بھل کے پہنچ ڳئے حضرت محمد دو۔ جیندا عقیدہ ہے جو نبی سئیں معراج تے ڳئے تے پروں ملاقات حضرت علی نال تھئی ہے، رب کوں منیندا ہی کائنی۔ جیڑھا آہدے نبی سئیں جیں ویلے دنیا توں جھوک لݙی ہے تے صحابہ سارے کافر تھی ڳئے۔ استغفر اللہ، جیڑھا حضرت ابوبکر، عمر، عثمان، حضرت علی پاک، اماں حفصہ، اماں عائشہ دا ناں گھن کے مندے کردے، یا اندروں ہناں کولوں سڑدے، ہناں کولوں جلدے۔ اے ہن بیماریاں جتھاں اساں ہک ٻئے کولوں رٹھے ودے ہیں۔ اور ٻیا او ہے جیڑھا آہدے خدا چاہوے تاں کوڑ مار سڳدے۔ اے ہوں کمپنی دا حوالہ ہے، جیڑھے پچھدن ہیں جی ثبوت ہے، ثبوت لینے بعد پہلے اے ݙسا خدا دے بارے کیا آہدے؟ آہدے جیڑھا خدا ہے او چاہوے تاں کوڑ مار سڳدے۔ ٻیا پیا آکھے جو نبی توں بعد ٻیا نبی آوے، حضور کوں فرق ہی نہیں پوندا۔ یعنی ختم نبوت دا مسئلہ او اتنا سمجھے۔ ٻئے لکھے جو نبی سئیں دا خیال نماز وچ آوے تاں نماز ترٹ ویندی ہے، بلکہ اتنا تک آکھدے اپݨی گھر والی دے خیال کولوں بد خیال اے ہے۔ اور جیڑھا آہدے کہ نبی جتنا ڄاݨدا اتنا علم تاں ݙنگریں تے پاڳلیں کوں وی، یعنی کہ اے چیزاں ہن جتھاں اساں ہک ٻئے کولوں رسے ودے ہیں۔ اساں آہدے کہ تساں انہیں عبارتاں کوں غلط آکھو۔ ابھی جئیں ایویں ایویں آکھیے او بندہ غلط ہے۔ انہیں عبارتاں دا دین اسلام نال کوئی واسطہ کائنی۔ اے اعلان تساں چا کرو، اے کلے والے مسئلے حل کر گھنسو، ٻیا حکم۔ تے سارے مار کے او دھرنا ݙیسن، پرلے کھٹڑا چا کے ݙوجھا چوک کراس کر ڳئے، اے کھڑے چھڄ دھرکے نے، میں دعا منگساں، ٻڈ مر خوش آمدی، اڄ ڈھیر بچے کنے پیو دی قبر تے ونڄ پیا۔ کائنی سمجھ، اے سارے کوں کچاوا ہے۔ پرلا تے دعا نہ منگے، ودے مطلب گاٹا ݙتی، کائنا سی میں منگ کے رہساں۔ بندہ ݙیوے تے سر ڈانگ۔ اتنی بندہ بے عزت پھکا ہوندے۔ ناراض تھی ڳئی۔ سبحان اللہ۔ پرلا دے سب دعا نہیں چاہیدی۔ تے ضروری، مطلب انہیں کی چیز پاؤنے۔ جے تیرے کول پا شارک دعا دی ہے ہی پئی، پیو نہیں وی مویا تے ݙاݙا تاں مر ڳیا ہوشا۔ ݙاݙا نہیں مویا، پر ݙاݙا مر ڳیا ہوشا۔ اماں، نانی، ݙاݙی، اُݙے ہی پیا ونڄ، بھاویں سات دیوار مانگ۔ سبحان اللہ۔ پریشانی کیا ہے؟ آہدن کیا ہے نا، سب ثبوت ݙیو جو دعا جائز ہے یا کائنا۔ چلو، ݙوجھے سپارے کولوں پچھ گھندے ہیں۔ سبحان اللہ۔ ݙوجھا سپارہ تے رکوع ستواں۔ سبحان اللہ۔ سورۃ البقرہ، رکوع اوندا 23، آیت نمبر 186۔ میں لفظ ترجمہ کریساں، جے شک راہوے تے ول آکھائے۔ سبحان اللہ۔ قرآن آہدے أجيب دعوة الداع إذا دعان۔ میں خدا قبول کریندا وی ہاں، کریساں وی سہی، دعا منگݨ والے دی دعا۔ سبحان اللہ۔ ذہن سوال آندے، ربا کئیں ویلے؟ فرمایا، إذا دعان، پنݨ والے دا روح بݨے جئیں ویلے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اپݨی ٻولی تاں سمجھ یارا۔ فرمایا، میں خدا دعا قبول کریندا وی ہاں، کریساں وی سہی۔ ساکوں سوال آندے، ربا کئیں ویلے؟ فرمایا، إذا دعان، پنݨ والا پنے جئیں ویلے۔ دعا منگݨ والا دعا منگے میں اللہ توں جئیں ویلے۔ ہݨ رب آہدے جئیں ویلے، اوندی جئیں کوں ݙیکھوں، تیری تائیں کوں ݙیکھوں۔ ہݨ تیکوں کوئی مہاندرا آکھ رہے، کوئی مہاندرا ہے سی، جیرھلے کم پووی میں حاضر ہاں۔ توں ونڄ پہنچے جمعے توں بعد، او ڈانگ کڈھی آوے۔ او آکھے، یار کیڑے آ ڳئی؟ تیکوں نہیں پتہ جمعہ ہے؟ توں آکھدے، اوں ویلے کیوں آکھیا وی جیرھلے آویں؟ مسئلہ سمجھ آئی کائنا؟ تیکوں کہیں مہاندرے آکھے، ہݨ سمجھ تے ڳیا ہوسے، چھپر ٻدھے، ٹھیہا باز۔ یا اتے ونڄ پیا، ہݨ تیݙی مرضی ہے پئی۔ اوں تیکوں آکھے، چاچا دعا، واحد بخشا، بشیر بھرا، جیرھلے مرضی آویں، میں ہوساں پیا۔ ہݨ توں ونڄ پہنچے جمعے توں بعد، سلام علیکم۔ او آکھدی، کیݙے؟ تے یار او کم آیا، تے آپ نہ آکھیا۔ او آکھے، جمعہ نہیں؟ توں کیا آکھدے؟ اوں ویلے کیا آکھیا وی جیرھلے۔ او رب فرمیندے، إذا دعان، جائیں ویلے او دعا منگے میݙے توں، جائیں ویلے۔ ہݨ قرآن جیڑھی جائیں ݙسی، اے سمجھ نہیں آئی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اور حدیث پاک نبی سئیں فرمائے، ان اللہ یحب ان یسأل ومن لم یسأل اللہ یغضب علیہ۔ نبی سئیں فرمائے، بے شک اللہ پسند کریندے ایں ڳالھ کوں، تساں پندے آؤ، او ݙیندا آوے۔ سبحان اللہ۔ ان اللہ یحب ان یسأل، بے شک اللہ کوں پسند ہے اے ڳالھ کہ تساں پندے آؤ، او ݙیندا آوے۔ لفظی معنی ہے کہ تساں سائل بݨو، او مسئول بݨے۔ اے ہوندے لفظی معنی۔ اور ݙوجھا جملہ حدیث دا، ومن لم یسأل اللہ یغضب علیہ۔ نبی سئیں فرمائے، اتے جیڑھا رب توں وی نہیں منگدا، خدا دا غضب ڈھہس۔ خدا دے قہر اچ آوے، اوندے غضب تلے آوے، او جیڑھا اوندے کولوں نہیں منگدا۔ ہݨ ݙسا۔ لفظ سمجھنے میرے خیال ہے جناب۔ من لم یسأل اللہ یغضب علیہ، جو نہیں مانگتا اللہ سے، اس پر اللہ کا غضب ہو۔ ہݨ حدیث تاں اتنے تک آہدی کہ جیڑھا رب توں نہیں منگدا، خدا دا غضب ڈھہس۔ خدا دا قہر پوے اوندے اتے جیڑھا اللہ کولوں وی نہیں منگدا۔ حدیثاں دا اے تک آہدے۔ آہدے کائنا، کوئی صحابی دا ناں ݙسو۔ جی حضرت طلحہ بن براء دے جنازے تے نبی سئیں خود دعا منگی۔ سبحان اللہ۔ حضرت زید دے جنازے تے حضور نے خود دعا منگی۔ حضرت جعفر طیار دے جنازے تے نبی سئیں خود دعا منگی۔ سبحان اللہ۔ اور اے حوالے کتھاں ہن پئے؟ مرقاۃ شرح مشکوٰۃ، جلد 4، صفحہ 122، صفحہ 128۔ اور مصنف ابن ابی شیبہ، غالباً جلد اوندی 3، صفحہ 212۔ اے موجود ہن حدیثاں۔ مقصد اے چیزاں ہن مستحب، اتنا جھیڑا نہ کر، اصل عقیدہ ٹھیک کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اصل کیا رکھ؟ عقیدہ۔ اللہ دی ذات دے بارے تیرا عقیدہ کھرا، حضور دا توں عاشق ہوویں، صحابہ دا غلام ہوویں، نبی دے اہل بیت دا توں وی نوکر تے غلام۔ اولیاء کاملین دا وی توں نوکر تے غلام۔ پچھے آ توں بھرا ہیں، کوئی مسئلہ تے کائے نہیں۔ جیڑھا اللہ دے بارے، نبی دے بارے، صحابہ تے اہل بیت دے بارے اتنے تک الاوے، جیڑھا یزید کوں ماما بݨاوے تے امام حسین کوں باغی آکھے، اساݙی اوندے نال برادری چل سڳدی ہے؟ جیڑھا حضرت ابوبکر صدیق، فاروق اعظم، عثمان غنی کوں ودھ گھٹ الاوے، کیا ساݙی رشتہ داری اتھاں چل سڳدی ہے؟ اصل چیزاں ہن اے، ناں نہیں سے گھندے، جیندے وچ اے بیماریاں ہن جیڑھا میں ݙسایا، او ساݙا کجھ وی نہیں لڳدا، اساں اوندے کجھ وی نہیں لڳدے۔ جیندے وچ اے بیماریاں کوئی نہیں، او ساݙا بھرا ہے، اساں اوندے کلمہ پڑھدے بھرا ہیں۔ اللہ تعالیٰ ایں محفل کوں، جلسہ کوں، اہتمام انتظام کوں، انجمن مہریہ نصیریہ دی اے کاوش اور کوشش کوں، خرچ کردہ رزق حلال کوں اللہ تعالیٰ قبول فرماوے۔ جنہیں دا مرکزی اور صدارتی خطاب ہوݨے، محسن ملت، ہمدرد عالی۔